با کمال احترام و یک جهان صمیمیت درود میگوییم به شما تماشابینان همیشگی تلویزیون ورزش. در این نشر برنامه سند ما از جریان مسابقه جمهوریوی اوید به گشتن طرز آزاد و یونانی رومی دوام 2 روز پیگیر بودیم و از جریان سبقت‌ها و مراسم‌های جایزه سپاری این مسابقه شما را با خبر می‌گردانیم. در ادامه برنامه ما را همسفر باشید و از لحظه‌های جالب این مسابقه برخوردار گردید. روز اول چمپیونات تاجیکستان اوید به گشتن طرز آزاد و یونان رومی در سطح بلند برگزار شد. در روز اول مسابقه رقابت‌های گشتن طرز آزاد صورت گرفت و ما در نشر گذشته از جریان رقابت‌های روز اول حرف زده بودیم. این نوبت باشد ما از جریان روز دوم مسابقه انیق‌ترش اطراف رقابت‌های گشتن یونان رومی برنامه تهیه نمودیم. علی همین چرخش‌های زیبا و پرتافت 4 امتیازهای دیگر اکنون برای نماینده شهر دوشنبه کمتر ثانیه‌ها به میان آمدند که طوری که معلوم گردید در چمپیونات تاجیکستان اوید به گشتن طرز آزاد و یونان رومی در سال 2024 تعداد اشتراکچیان زیاد گشته است. رهبریت فدراسیون هم به نقشه گرفته است که برای باز هم رشد کردن این رشته‌های ورزش در مملکت یک مرکزی ورزشی می‌سازد تا که پهلوانان برای مسابقه‌های بین‌المللی آمادگی‌هایشان را خوبتر بینند. چمپیونات جمهوری سال گذشته اگر ما مقایسه کنیم صف ورزشگران در همین نمودهای گشتین خیلی زیاد شدند. برای مثال سال گذشته در نمود گشتین یونان رومی 70 نفر و همین سال قریب 130 نفر ورزشگران هنرنمایی نشان دادند. این از آن شهادت می‌دهد که جوانان و نورسان جمهوری تاجیکستان با این نمودهای ورزش میل و رغبت زیاد پیدا کرده شدند. ما هدف داریم در آینده یک مرکز ورزشی نمودهای گشتن یونان رومی و گشتن طرز آزاد را آماده نماییم و در آینده برای آماده نمودن ورزشگران که توانند در مسابقه‌های بین‌المللی اشتراک نمایند. امروز ما در چمپیونات جمهوری تاجیکستان اوید به گشتن طرز آزاد و یونان رومی قرار داریم. هدف از برگزاری چهاربینی امروزه این پیش از همه ترغیب طرز حیاتی سالم، جلب نمودن جوانان و نورسان به این گونه نمود ورزش. اینچنین معین نموده دسته منتخب جمهوری جهت اشتراک در چمپیونات‌های بین‌المللی میباشد. روز دوم مسابقه نیز با رقابت‌های مقدماتی آغاز گردید و ورزشکاران از روی 10 وزن برای قهرمانی میان هم مبارزه بردند. در مسابقه بهترین ورزشکاران معین کرده شده برای مسابقه‌های بین‌المللی از جمله مسابقه‌ها برای به دست آوردن رخصت بازی‌های المپیک سفربر کرده می‌شوند. این گونه پرتافت‌ها لذت بخشند و باعث کفکوبی حاضرین این تالار گردید. 8-0 و امروز در شهر دوشنبه روز دوم است که چمپیونات گشتن طرز آزاد و یونان رومی دایی را برگزار کرده رفته است که در یک جایی فدراسیون گشتن یونان رومی و کمیته کار با جوانان و ورزشی نزد حکومت جمهوری تاجیکستان در شهر دوشنبه چمپیونات دایی را برگزار شده است که در پیش ما را بازی‌های المپیک انتظار است و در این چمپیونات از همه شهر و ناحیه‌های منطقه حضور دارند و مقصد هدف در آن است که ورزشگرانی که در این دو نمود ورزش اشتراک میکنند از بین ما چهره‌ها را دریافت کرده تیاری برای بازی لیسنزیونی است که ما امیدوار هستیم که ورزشگرای ما با بازی تابستانی المپیکی در شهر پاریس میشود رخصت میگیرند و بعد از این دسته منتخب معین کرده میشود با مسابقه‌ای که در پیش چمپیونات آسیا و مسابقه لیسنزیونی که هستند ما دسته منتخب سفربر میکنیم و باوری داریم که ما در بازی‌های لیسنزیونی لیسنز بعد از گرفته ورزشگران گشتن یونان رومی و طرز آزاد در شهر پاریس دولت ملت ما رو معرفی میکنند پرچم از ما رو بلند می‌بردارند. فدراسیون اقدام گرفتن که در آینده
باز هم در سطح بلندتر به برگزاری چمپیونات جمهوری تاجیکستان و دیگر مسابقات جمهوری را به نقشه گرفتند و در مسابقات بین المللی و در مشق‌های تعلیمی و جمعیت‌های تعلیمی ورزشی بین المللی اقدام گرفتند. رئیس فدراسیون که ورزشکاران را سفربر کردند در کار و در سطح بلند آماده نمودن ورزشکاران گشتین یونان رومی در جمهوری تاجیکستان و سطح بین المللی. بله یگان مربی در اساس به امید نمی شود. ما فقط با امید کار میکنیم. اما فدراسیون اقدام گرفت که مثال در سطح بلند گذراندن این گونه مسابقه و چهاربینی بین المللی ما امید داریم که از در وزن 60 کیلو عزیز اسلم جان امید داریم که راحتی بازی المپیک را میگیره. در وزن 67 کیلو میرزا رجب و فیروز و در وزن 77 کیلو زهور و فضل جان و در وزن 87 کیلو عبدالحیف سهراب جان امیدوار هستیم که راحتی بازی المپیک را به دست میارند. در رقابت‌های فینالی نخستین شده پهلوانان وزن 55 کیلوگرم مبارزه را آغاز نمودند. برای به دست آوردن نشان طلای این وزن دو تن از پهلوانان شهر دوشنبه مهدی براتوف با سهراب علیموف اندر میدان رقابت گردیدند. آزمایی پهلوانان دیر دوام نکرد، زیرا که سهراب توانست در 23 ثانیه حریفش را شکست داده عنوان چمپیون تاجیکستان را در سال 2024 صاحب شود. فینالی وزن 60 کیلو شیراز ابراهیموف را با شاهرخ محکموف به هم آورد. هر دوی پهلوانان از آغاز سبقت بهر به دست آوردن امتیاز مبارزه شدید نمودند. از آغاز نیروسنجی فعالناکی در شیراز دیده میشد، لیکن بعد قسم اولی رقابت شاهرخ برتری را به دست گرفته غلبه نمود. در فینال وزن 63 کیلوگرم یکی از چهره‌های نمایشنای این رشته ورزش جایزه‌دار چمپیونات آسیا، جایزه‌دار بازی‌های همبستگی اسلامی، استاد ورزش درجه بین المللی اسلم عزیزوف و عبدالرحمن حسنوف رقابت نمودند. نیروسنجی این جفت بسیار جالب صورت گرفت و اسلم عزیزوف برنده مدال طلا در این وزن شد. بعد از این مسابقه 28 ماه فوریه در شهر تاشکند مسابقه ریتمی میشد و طور گران پری میگن هم خیلی مسابقه برگزار میگردد که ما برای راحت گرفتن بازی المپیک بعد از این تیاری میبینیم. سپس رقابت فینالی وزن 67 کیلو میان بوبوجون سعیدوف با سنت الله عبداللهیف دایر گشت. در این نیروسنجی دو پهلوان ولایت ختلون بهر مظفریت با هم مبارزه بردند. رقابت پهلوانان در ادامه نیافت، زیرا که سنت الله از خود مهارت نشان داده قبل از انجام وقت پیروزی به دست آورد. برای مدال طلای وزن 72 کیلوگرم دو پهلوان ارزنده این وزن علیشیر روزیمتوف با انورجان جورایف همه رقیبانشان را از صدر راه دور کرده به مرحله نهایی رسیدند. در فینال انور نسبت به حریفش برتریت نشان داده غالب گردید و عنوان چمپیون تاجیکستان را در سال 2024 به دست آورد.
рақобати вазни 77 кило миёни ҷоизадори чемпионати ҷаҳон миёни наврасон Шаҳзод Очилов ва Меҳроб Пиронов доир шуд. сабқати паҳлавонон то ба охири вақти асосӣ идома ёфт ва аз рӯи натиҷагирии бештари имтиёзҳо Шаҳзод ғолиб дониста шуд. ҳамин тавр Очилов медали тилло ва Пиронов сазовори медали нуқраи чемпионати Тоҷикистон дар соли 2024 гардиданд. нерӯсанҷии финали вазни 82 килограмм бо сабқати Муҳаммад Тураев ва Суҳроб Алиев ки ҳарду аз дастаи вилояти Суғд ҳунарнамоӣ карданд сурат гирифт. дар ин рақобат Суҳроб тавонист дар лаҳзаҳои аввали қувваозмоӣ ҳарифашро шикаст бидиҳад ва унвони қаҳрамониро соҳиб шавад. дар рақобат барои ба даст овардани медали тиллои вазни 87 кило Аламшоҳ Камолов бо Суҳроб Абдулҳаев қувваозмоӣ намуданд. рақобати паҳлавонон аз оғоз бо суръати баланд ҷараён гирифт ва ҳамин тавр дар лаҳзаҳои аввали нерӯсанҷӣ Суҳроб тавонист пай дар пай ду партофти 4 имтиёзаро анҷом диҳаду ғолибият ба даст биёрад. финали вазни 97 килограмм бо рақобати Мирзо Амин Сафаров ва Шарафҷон Файзиев бисёр баҳсбарангез сурат гирифт, зеро ки то анҷоми рақобат бештар аз ҷониби мураббиёни ин варзишгарон норозигӣ дида мешуд. дар қисми аввали нерӯсанҷӣ бартарият аз ҷониби Шараф ба чашм мерасид, лекин дар қисми дуюм бошад баръакс Мирзо Амин фаъолиро рӯи даст гирифта ғалаба кард. рақобати охирин дар мусобиқаи ҷумҳуриявӣ финали вазни 130 кило ба ҳисоб мерафт ки ду паҳлавони вилояти Суғд Амирҷон Ҷураев ва Наврӯзҷон Исломов дар ин марҳила бо ҳам рақобат намуданд. нерӯсанҷии сангинвазнҳо бисёр ҷолиб сурат гирифта бо ғалабаи Исломов хотима ёфт. ин рақобати охирин дар мусобиқаи имсола ба ҳисоб мерафт. барои дар сатҳи баланд доир шудани мусобиқа роҳбарияти федератсия кӯшишҳои худро ба харҷ дода яке аз доварони дараҷаи олимпиро аз кишвари Моғолистон даъват карда буданд ки кори довариро назорат намояд. аз ин рӯ мусобиқа дар сатҳи баланд баргузор шуд ва беҳтаринҳои ин риштаи варзиш муайян гардид. ногуфта намонад ки имсол назар ба соли дигар мусобиқаҳои чемпионатҳои намуди кушти тарзи озод ва юнон румӣ дар як сатҳи баланд доир баргузор шудааст ва варзишгарон ки берун аз ҷумҳурии Тоҷикистон дар шаҳрҳои ҳамсоя дар давлатҳои Россия машварзӣ мекарданд ҳама ҳузур доранд. албатта рақобатҳо дар як сатҳи баланд аст ва дар ин ҷо мо довар аз давлати ҳамсоя аз шаҳри Моғолистони ҳамсоя даъват кардем ки ҳамаи рақобатҳо хушдилонаву софдилона ба роҳ монда шавад. ҳамин таврам шуда истодааст ва дар пеш мусобиқаҳо бисёр ҳастанд ва кӯшиш федератсияи юнон румӣ кӯшиш ба харҷ додааст ки роҳхати бозии олимпӣ ба даст биёрад. овардани доварҳои байналмилалӣ дар тамоми ҷаҳон ҳаст, аммо дар ҷумҳурии Тоҷикистон бори аввал аст ки федератсия иқдоми хуб гирифтанд ки доварҳои байналмилалӣ сатҳи олимпиро даъват карданд. ин беҳтару хубтар аст, ҳам ҳолатҳои норозигӣ кам мешавад, ҳам доварҳои мо ҳам дар сатҳи лозимӣ саволу ҷавоб мекунанд ва ҷавобҳои худро дарёфт мекунанд. тамошобинони азиз, бо ҳамин чемпионати ҷумҳурии Тоҷикистон оид ба гӯштини тарзи озод ва юнонӣ румӣ ба охир мерасад ва ин ҷо рақобатҳои охирин аст. мо мерасем ба фарҷоми барномаи самт. то нашрҳои баъдӣ хайр.